میݙا وزن ٻہوں ہے۔ میں کلھی کلھی آواں۔ ݙیکھو گائز، مزہ آندا پئے سائیکل چلینی ویڈیو وی اڄ سائیکل۔ اے میں ہݨ گھر دی تیاری کیتی کھڑی ہاں میں۔ میں کہ ذرا سیر کیتی ونڄاں۔ اے سیر کریندی آں، تہاکوں ول آخر باغ دے سبزی پٹ کے ݙتی ویساں، ول پکا ہے، ول پکا کے میݙے واسطے تساں بݨا کے رکھ ݙیوے۔ انشاءاللہ اڳلی مووی تے لازمی تہاݙے نال ملاقات تھیسی۔ لکڑ ٻہوں اڑوئی پئی ہے، میں ڈھٹی پئی ہاں، میکوں بچاوݨ آوے۔ اے میں کریلے کوں تلے ݙیساں۔ ایکسیڈنٹ کریلی۔ چھوڑو، چھوڑو، صحیح، ساہ کڈھ، ساہ کڈھ۔ اے کریلے، کریلے کوں میں تلے ݙیساں، ایکوں جا جا بچاوݨا ہووے۔ نہ، نہ، بݨا ݙے۔ اے کریلا تے نہیں بݨاوݨا، لیکن اے ویڈیو لازمی سٹویساں میں، ݙکھائے۔ چھوڑو بابا۔ اے کریلا میری ببل کھا کے۔ 2 روپے دی ڳالھ ہے، میری ببل کھادا ٻیٹھے۔ ایݙے ݙیکھو، ایݙے ݙیکھو۔ اے میرے چیزاں اڳوں رکھی ٻیٹھے وے، ݙیکھو۔ اچھا گائز، ہݨ میں سبزی چݨدی پئی ہاں، تساں میکوں ݙیکھسو، ٹھیک ہے نا؟ ول میکوں اجازت ݙیوائے، تہہ دلوں، تہاݙی اپݨی نیہا خان۔